السلام علیکم، کیا حال؟ امید کراں ٹھیک ٹھاک ہوسو۔ میں محمد وسیم، تہاݙے یوٹیوب چینل وسیم چائنا ولاگ۔ اڄ دی ویڈیو کراں پئے شروع۔ تے جیڑھے بھرا ساݙے چینل تے نویں، ساݙے چینل کوں سبسکرائب کرن، لائک we کرن، گھنٹی دے نشان کوں ضرور دبیسن تے آل تے کلک کرسن تاکہ ویڈیو ساݙی آوݨ تے تہاݙے تک پہنچ سڳو۔ میں نہ پچھوں ملتان روڈ پئے تھیا، سامݨے ݙیکھو ٹریفک شریفک ٹپدی کھڑی ہے تے نہر ہی فل سکی پئی ہے۔ اڳے زندگی اچ اتنی کݙہیں نہر نہیں سکی، جے ٹبے شبے نکتے پن VIP ماحول دے۔ تے اڳے پچھلے سال شکار شکار کھیݙدے رہ ڳئے، ایں سال شکار کائنی سکھیا جا، تھوڑی طبیعت سیٹ کائنی حالی تک۔ تے اڄ تریجھی چوتھی مار تہاکوں پتہ ہوسی، میں ویڈیو ݙکھایا ہے، میکوں بخار ہے، کل بھی ڈرپ لوائی میں، پرسوں لوائی میں۔ تے اڄاں بھی تھوڑا فرق ہے نہیں، اڄ ولا ویسوں انشاءاللہ، اللہ کریسی آرام آ ویسی بخار دا۔ تے ہݨ تہاکوں ڄلدے پئے ݙکھینے تے نہر دا ماحول شاحول، نہر کیویں سکی پئی ہے تے پاݨی کھڑا یا کائنا۔ چلو میں آکھیا اڄ دی ویڈیو اتھائیں بݨا گھنوں نہر دے اُتے۔ تے آواز میݙی ٻہوں گھٹ آندی پئی، ڳلا تھوڑا خراب ہے، نزلہ زکام ہے۔ تے اے ویڈیو چلو میں آکھیا ݙکھا ݙیواں اڄ دی۔ کل ویڈیو کائنی بݨائی، طبیعت صحیح کائنا ہئی۔ تے اور مڑے آئے ہوتے ہیں، بوٹاں دے کٹھے ودھا رہ ڳئے ایݙے دے۔ تے ہݨ پچھوں پچھوں ماحول ݙیکھو، ٹریفک ݙیکھ تے ملتان روڈ۔ اے ملتان روڈ ہے جیڑھا۔ ایݙوں ملتان تقریباً 60، 65 کلومیٹر تھی ویندے۔ اڳے اُݙوں مظفر گڑھ کول ویندا 100 کلومیٹر تھیندا، ہݨ ایݙوں 60، 65 تھیندا پئے۔ اے نہر دے تلے ہݨ میں لتھا ہویا۔ اے ݙیکھو کیا ماحول ہے۔ تے ہݨ ڄلدے پئے دکان دے اُتے، تہاکوں نہر شہر ݙکھا گھدی میں۔ دکان تے میں ہݨ لیٹ تھیا وداں، اتھوں گاہکاں دا فون شون آندا پئے۔ تے چلو میں آکھیا ایں ویڈیو شیڈیو بݨا گھناں۔ تے اے ٻہوں ساری نہر جھکی ہے، ہݨ سڑک کول ٻہوں ساری نہر جھکی ہے۔ اڳوں ایݙو وݙا سارا ٹبہ پئے تھیا۔ ٹبے تے کہیں ویلے چڑھ کے تہاکوں ویڈیو شیڈیو بݨیساں، ایویں پورا علاقہ نظر آندے وچ۔ ڄلدا پئے مارکا دکان دے اُتے، امید کراں تہاکوں ویڈیو میری پسند آسی۔ تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ تے تہاݙا تعاون دی ضرورت ہے۔ تہاݙی سپورٹ چاہیدی ہے میکوں یار، میں نواں نواں چینل بݨائی وداں، امید کراں تہاکوں ویڈیو میری پسند آسی۔ تے ہݨ ڄلدے پئے دکان تے موٹر سائیکل دے اُتے۔ تے بیٹری چاتی وداں اڄ، اڳے رکشے بیٹری لئی وداں میں، ہݨ او کڈھ گھدی میں، کھڑا ݙیکھ رکشہ روکݨا یا بیٹری والا موٹر سائیکل والا پا کے والا چلیسوں، ہارن شارن سیٹ کر کے وڄیسوں۔ چارجنگ کیتی ودی رہسی۔ تے اللہ حافظ۔